فکر دا سچ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ فکر دا سچ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل ڳولیندیں شام تھی ویندی۔ اور انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نئیں۔ جنہاں دی کہیں دے ٻالاں کوں کھݙیندیاں شام تھی ویندی۔ اور غریباں دی دعا یا رب خبر نئیں کن کریندا ہیں۔ سدا ہنجواں دی تسبیح کوں پھریندیاں شام تھی ویندی۔ اور کݙائیں تاں ݙکھ وی ٹل ویسن، کݙائیں تاں سکھ دے ساہ ولسن۔ پلا خالی خیالاں دے پکیندیں شام تھی ویندی۔ اور میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ میݙا مالک رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ روٹی کہیں دے ٻالاں دی پوری کریندیاں شام تھی ویندی۔ اور میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کائی نئیں۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کائی نئیں۔ قلم خیرات میری ہے، چلیندیاں شام تھی ویندی، چلیندیاں شام تھی ویندی۔